ما ہیڈ مسٹریس سمیرہ، گورنمنٹ گرلز ہائی اسکول پسنی، کہ ما شکریہ ادا کناں مس میناز ءِ کہ اتکا وتی قیمتی وقت مارا داتا، مرچی I T lab ءِ ابتدا بوتا اور حنیف صاحب ءِ کہ قیمتی وقت آیاں مارا وتی داتا۔ اور ما درساں چہ پیسر پدا شکریہ ادا کناں شیخ صاحب ءِ کہ مارا اے لیپ ٹاپ داتگاں اور شیخ ءِ نمائندہ ادا استاں جو حاجی حنیف صاحب، حاجی جاوید صاحب، حاجی اسلم صاحب اور حنیف صاحب ءِ جہد و کوششاں چہ ایشاں مارا دیائینتگاں کہ مئے چکانی تعلیم ءِ دیمروی ءِ واسطہ، کہ بہتری ءِ واسطہ، کہ ٹیکنالوجی ءِ دور ایں کہ مئے گونڈو کس ءَ چہ کمتر مہ باں و پشتا مہ کپاں۔ اور منا اے دیگ بوتگاں، اے جاگہ چونکہ سیب نہ بوتا، ہمے واسطہ گرل گیٹ وغیرہ، ایشی کھڑکیانی گرل نہ لگتا بوتگاں۔ گڑا انی کہ ما وتی کلسٹر بجٹ ءَ چہ ایشانی گرل گیٹ وغیرہ درو جتگاں و سیب کتگاں کہ آرتگاں ما ادا نوں ایشانی ابتدا کتا۔ کہ تقریباً مارا مئے وتی چہ دل ای گپ ءَ چشین مکن کہ ما آرتگ و انچو دور داتگ اینا سیب بہ باں کہ پیسرا ادا دزی واردات و واقعات بوتا کہ ما گوشیں سیب بہ باں، مئے جہد و کوشش ہمیش ایں۔ چونکہ نوں مارا گورنمنٹ اور ایجوکیشن ڈپارٹمنٹ مارا I T lab ٹیچرے بداں کہ ای گونڈو بہتر ءَ چہ بہتر بواناں کہ مئے اسکول ءَ پوسٹ جند مسنگ ایں، نیست ایں۔ ما ہمینچو کتک مئے دست ءَ بوتا، ما کتا۔ نوں خیر ایجوکیشن ڈپارٹمنٹ مئے واسطہ یک ٹیچرے، I T lab ٹیچرے بندوبست بکن۔